چاہ پلینا توں نہ ہٹیوں۔ سدھی کری چلا، نہ چھوڑو، نہ چھوڑو، نہ چھوڑو۔ اے پٹھاݨ۔ اپݨا اپݨا ڈھائی پایا، کھکھاڑی چ لڳیس۔ کھکھاڑی چ لڳیس۔ نہ کو چوٹ پاواں۔ اے بکر ملے کو دئی۔ ہیں؟ ہݨ منجیاں دی واری ہے۔ کیا ڳالھ ہے یار، کیوں کاوڑا؟ سنگت، السلام علیکم، کیویں حال ہی نے؟ چنڳے ودے ہو؟ اڄ جیڑھا ہے نا، الحمدللہ، اساں ویندے پئے کوئی سودا سلف گھنݨ، او وی اپݨے جانوراں دا، مال مویشی دا، تے نال نال روایت تہاکوں ماحول ݙکھیسوں۔ تے اے ݙساؤ، تہاݙے روزے کیویں گزردے پئن؟ ساݙے تاں ماشاءاللہ بڑے اچھے گزردے پئن، لیکن ہک ڳالھ ہے، وݙی دعا منگی آسے منتاں نال، منتاں نال، یا اللہ، روزے سردیاں چ گھنا۔ روزے فروری چ آ ڳئن خیر نال، لیکن فروری چ گرمی وی آ ڳئی ہے۔ تے موسم ایویں چیتر آلا ہی مہینہ پہلے، حالیں پھڳوݨ ہے ساݙے سرائیکی چ، اتھوں بعد چیتر آندی ہے، ٹھیک ہے، لیکن موسم بہار شروع ہے۔ ایݙے ݙیکھو نا، جتنے وی چیتر دے موسم دی اے نشانی ہوندی ہے، ٻئے درخت نویں پتے چیندن، اے پتے چا کے اݙے ݙیکھو، او سارا درخت ہے نا، اے نویں پتے چیندے، ٹھیک ہے، نویں پتے چا کے رنگ ہی تبدیل کر ڳئے۔ بہرحال موسم دی بڑی تبدیلی ہے بھائی جان۔ تے ݙوجھی ڳالھ، دنیا تے جنگ شروع ہے، سارے مسلمان جیڑھے ہن زیادہ توں زیادہ شہید تھیندے پئن۔ دعا کرݨی ہے اللہ پاک مسلماناں تے رحم کرے تے انہاں کوں جیڑھے ہن طاقت ݙیوے تاکہ او ڈٹ کے مقابلہ کرن تے فتح حاصل کرن۔ تے چلو، میݙے نال کون کون ہے؟ اے گݙی ہے جناب، اے میݙے نال ڈبلو خان ہے۔ ڈبلو خان، توں آندا پئیں؟ نہ، اساں سمدے۔ توں سمدا پئیں؟ سمدے پئے۔ اچھا۔ سدی تے ابو بکر اساں۔ سدی تے ابو بکر؟ جی۔ اچھا۔ بسم اللہ۔ اے ہنے نال ساݙے ونڄݨ والا ڳبھرو۔ میری وی آئی پی ویڈیو بݨاوے، وی آئی پی، عام ویڈیو نہ ہووے، عام ویڈیو نہ ہووے۔ وی آئی پی آسی۔ اچھا، اے ساݙی جیڑھی گݙی ہے نا، اے لالا ہنے بٹن والی، اے بریک they. ہاں، سٹارٹ تھی ڳئی ہے۔ ہݨ تے پیراں جو ہوا آئی، کیوں ہوئی؟ ہݨ تاں لالا اے سی چلا ݙیوں۔ اے اے سی دا بٹن ہے۔ آہا ہا ہا۔ آہا ہا ہا۔ نہ کر بند یار۔ اسد خان، کیا حال ہے؟ خیر جی، ٹھیک ٹھاک۔ چنڳا ہے۔ ابو بکر کوں آکھ جلوں تیاری کر۔ گھنٹی گھنٹی مرے یار۔ بس۔ اساں چھوٹے بھرا کوں کال کر گھنوں۔ ہک گھنٹہ رہندا پیا، 12۔ ساݙا گھنٹہ رہندا پیا، بعد پچھے سمݨ ہی ہوندے روزہ۔ ماشاءاللہ۔ روزے تہاکوں پتہ ہے بھئی ایویں گزردن۔ چلو، یارا ماحول ہوسی نال نال روایت دا مزیدار ماحول ہوݨے۔ بالکل، انشاءاللہ، ولاگ۔ لاچیاں، لاچیاں بدام۔ لاچیاں بدام نال ولاگ ݙکھیسوں۔ اچھا۔ اساں پہنچ ڳئے ہیں، ݙیکھو اے شاپ ہے، اے اساں دوائی سلیکٹ کریندے ٻیٹھے ہیں۔ اے ابو بکر بھائی ہے نال، اے اسد خان ہے۔ تاں جانوراں دی صفائی مہم دے پہلا پہلے ڈوز اساں ݙیندے پئے نویں سال دی۔ اے جیڑھی ہے نا، پہلے پہلے اساں ݙتی ہائی، جیڑھا شروعات وچ میں گھدی ہن تاں۔ اے نزلان پلس، اے وی اچھا ایدا رزلٹ ہے۔ لیکن بھائی آہدا ہے صفائی کرݨی اے اچھی بیسٹ ہے۔ گھندے تے اساں ہیوی ڈوز پئے سے، لیکن ساݙے وچھاں تے خوراک لڳی کھڑی ہے ڈھگ ساری۔ تے اساں آکھیا بھئی کݙاہیں ایویں نہ ہووے بھئی اے نقصان ݙیوے تھوڑی۔ ابو بکر کیویں؟ اے دوائی بھائی آہدا اچھی ہے۔ اچھا۔ ݙیکھو پتہ لڳسی بھئی رزلٹ کیویں ݙیندی۔ اچھا۔ بیک جیویں کہ تساں ݙٹھے اساں میڈیسن گھدی ہے وچھاں دی، دوائی شوائی، ٹھیک ہے۔ اے ہائی ڈیورمنگ والا، مال سارا ڈیورمنگ کریندے پئے وچھاں دی۔ اڄ ڈیٹ کے ہے ذکاء اللہ ملک، اے ہن ساݙے بھائی جان ملک ذکاء اللہ جئی۔ ملک ذکاء اللہ صاحب، کیا حال ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ بھائی جان، اے ݙسا اڄ کے ڈیٹ ہے اندازہ؟ اندازہ نہیں، موبائل تے ݙیہدے۔ 3 مارچ۔ 3 مارچ ہے؟ جی، جی۔ تاں اڄ بھائی 3 مارچ اچ ڈیورمنگ کریندے پئے۔ تاں قربانی دے سیزن کوں کتنا ٹائم رہندے اندازہ اڄ؟ تقریباً 3 مہینے کش اتے تلے۔ بس ٹھیک ہے۔ ہاں سچی، او انجیکشن آئے پئن۔ ایورمیکٹن۔ نہ نہ، او کیڑھا، فارمولا والے۔ فارمولا۔ ہاں۔ تے او لا ݙیسوں اڄ۔ او اڄ لڳ ونڄن، کوئی مسئلہ نہیں۔ انہاں دا مسئلہ کون۔ اچھا۔ اوہی گھنا، او 12 آئے پئے نا، کل او زیادہ آ ونڄن تاں لاٹ ٹھیک نہیں۔ تے تیرے جانور کتنے؟ ست ہن، اٹھ۔ اٹھ ہن۔ اٹھاں کوں 12 ہن۔ ہاں۔ 16 ہوݨے چاہیدے۔ 16 ہوݨے چاہیدے نا۔ چلو، ہک ݙو جانوراں کوں بعد ہی لواویں چا۔ ݙو جانور رہ ویسن۔ جیڑھے رہ ویسن، انہاں کوں بعد ہی لواویں۔ اچھا، ٹھیک ہے۔ بعد والا رہ ویندے وقت۔ او نہیں ممکن نزدیک آوݨ دے۔ نہیں۔ او کل ممکن ہے، پرسوں۔ پرسوں تاں وت لا ݙیسوں، مسئلہ کوئی نہیں۔ یا ہک ہک لاوݨے تاں انہاں کوں ہک ہک لیسوں۔ ٹھیک۔ او ہی نہیں تیرے کول؟ پمپ تے ہے۔ نال کچرے لیسی؟ نہیں، نہیں، دی ضرورت، پنچ دی ضرورت نہیں جناب۔ لسی، لسی مسی۔ نہیں، نہیں، پنچ نال کشے نہ رلاؤ۔ اے اپݨا کم لڳے کرݨے۔ اچھا۔ کڈھے نہ سٹے جانور؟ ہاں؟ نہیں، نہیں، نہیں کڈھے نہ۔ اچھا، جیڑھی پچھلی دفعہ دی اساں دی ڈیورمنگ انہاں دی کیتی ہے، تے ڈوز رکھی سے، او ٹھیک آئی؟ ڈائریا وغیرہ لڳا انہاں کوں؟ ہاں، کو نہیں لڳا۔ نہیں لڳا؟ ہاں۔ پر ݙسا تاں ݙے۔ لڳا ہائی میں تاں۔ اساں تھوڑا جھل کے ݙتی ہے۔ اوئے اسد۔ ڈوز نہیں ݙتی۔ اسد اوئے، پچھلی دفعہ انہاں کوں رک وک لڳی آئی کہ کونا ہی لڳی؟ چنڳی ٹیڑ لڳی ہے۔ میں آہدا اے کیا آہدا؟ صحیح ہے۔ ٹھیک۔ صحیح، صحیح۔ اچھا جناب عالی، ہݨ اساں اپݨا پروگریس سٹارٹ کریندے پئے ہیں۔ بکر ڳیا ودے دوائی چاوݨ، جیویں دوائی آندی ہے تے وت۔ اے ہن جی ساݙے جانور، بچاں کوں خوراک لڳی کھڑی ہے ٹھیک ٹھاک، بچے ساوے تھئے کھڑے ہن۔ میں آہداں بھئی اگر خوراک نال ساوے نہ تھیندے تاں وت چلو کیڑاں دا اثر زیادہ ہووے ذکاء اللہ۔ خوراک نال۔ نہیں، ڈیورمنگ کتنا عرصہ پہلے تھئی ہے؟ پتہ نہیں، پچھلے سال تھئی ہے۔ جیڑھے انہاں دے ورمز ہوندے نا، کیڑے۔ ہاں۔ اے 3 مہینے دے وچ ولا تیار تھی ویندے۔ ہاں۔ کم از کم 3 توں 4 مہینے بعد ڈیورمنگ لازمی کرݨی چاہیدی۔ اچھا۔ اگر کوئی زیادہ لیٹ کرے تاں 6 مہینے۔ اچھا۔ تاں انہاں کوں میں تاں آہداں 6 مہینے ہو ڳئے ہوسن ڈیورمنگ کیتے ہوئے۔ اے ابو بکر دوائی کݙاں پلائی ہے؟ اچھا، ابو بکر میرے بعد پلائی ہے؟ نہیں پلائی میں تاں۔ تیرے بعد۔ ہاں۔ پلائی ہے۔ ویڈیو چ آیا ہوتی ہے۔ ہاں۔ او پچھلی ویڈیو ہے۔ او پچھلی۔ تھوڑا ٹائم تھی ہے، تاں انشاءاللہ اتنے ورم نہ ہوسن انہاں دے۔ لیکن ڈیورمنگ کرݨی۔ انہاں دے ورم والا اتنا مسئلہ نہ ہوسی۔ اوکے۔ FMD منگائی ہے، کوئی نہیں منگائی؟ نہیں۔ او بھائی، ہاں، FMD ہے کہ کائی آئی؟ گیپ گیپ تے لو، اکٹھے نہ لو۔ ہاں، چل پڑا۔ کیا حال ہے خان؟ کاکی۔ تیرا کیا نام ہے؟ میرا۔ ہاں؟ ڈبلو، کے پوزیشن ہے؟ پوزیشن چنڳی ہے۔ ہیں؟ چنڳی ہے۔ روزے سارے رکھدے پئے؟ ذکاء اللہ، کیویں ویندے پئے روزے؟ بہت بہترین، الحمدللہ۔ تراویح روزہ out class. Out class. ادھر روزہ دا یار پتہ ہی نہیں لڳدا۔ ہاں، ڈائٹ پلان تیرا کیویں ویندا؟ ڈائٹ پلان الحمدللہ زبردست۔ جناب اعلیٰ، ویکسینیشن شروع تھی ڳئی۔ ہاں، وچ پڑھ، ارے۔ کہانی جناب صاحب جی۔ ہاں، بھلی، ہاں، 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 ہاں۔ ایہو کرو۔ ہاں۔ نپو۔ نہیں، دے ہٹا۔ انایا ہٹ مارو کا۔ اسے تے مریسی نا سٹ، انایا دے منہ تے لڳسی۔ ایدے تے سٹ مریسی نا، تاں انایا تیرے تے یا منہ تے لڳسی۔ بچے بلائی تو بہت بڑا پیندا۔ کھڑا دے آرام دے۔ اوئے مندے نہ کڈھ۔ بندے نہ کڈھے نا، مجبوری کوئی نہیں، مذاق کریندا پئے۔ نہ چھوڑ دے۔ ہاں؟ ٹھیک رہنے۔ اچھا، آ ڈاکٹر، ڈاکٹر، ڈاکٹر۔ بتا، توں تے میں اتوں نہ پیسے، تے کوئی نہ پیسے۔ شہزاد، عنایا کوں چھت تے چڑھا، اتھے کن تے۔ ہاں، ہاں، بچے ٻاہر نکل آئے نا۔ میں بچے نہیں۔ چھوڑݨا تاں نہ یار۔ اچھا جی۔ توں فوراً چھوڑ ݙے تے پیوݨ نہیں۔ اساں ہی کو نہیں پینے۔ یار، قابو کر، قابو کر۔ اوئے بکرے کول زور نہ لاؤ، اڳے بیمار ہے تاں خون ہے زیادہ۔ متاں بیمار تھی ونڄے۔ وت اسلام آباد دا چکر لڳسی۔ اوئے صبر کر، ڈبلو۔ صبر کر، اے ساکوں پورا، پورا ݙیسی۔ سارا ݙیسی۔ بس، بس۔ ابو بکر ملک، ابو بکر ملک۔ بس، ایکوں چھوڑ ݙیو، چھوڑ ݙیو۔ ٹھیک ہے، پانی جناب۔ رات مت ݙے۔ سدھی کری چلا، نہ چھوڑو، نہ چھوڑو، نہ چھوڑو۔ اے پٹھڑ۔ اپݨا، اپݨا ڈھائی پائے، کھکھاڑی چ لڳے، کھکھاڑی چ لڳے۔ تیکوں چوٹ پاواں۔ اے بکر ملک دئی۔ واہ، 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 دیکھ، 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 گروپ وگ رہی ہے۔ کھکھاڑی چ ہتھ کھا۔ چھوڑے، چھوڑے، چھوڑے۔ اے پتہ ہی ہے کیڑھے کیڑھے چیز دے۔ اے گروپ والے دیکھو۔ گروپ والے دیکھو۔ پکڑ لڳ ویسی لت۔ انہاں وی لت ماری۔ ہٹ، ہٹ۔ پہلے، پہلے زکوں پلاوݨ ݙے۔ زکوں سارے ٹھیک کھڑے۔ زکوں سٹ لڳ۔ تیں سٹ مرائی، اس ویلے چاہندے ہوونی آ۔ اوئے، یاد رکھا ہے، مطلب سارا۔ بانساں نہ بݨاؤ شکنجہ۔ اے پیتی کھڑے، اے پیتی کھڑے۔ او، او، اے کلر پیتی کھڑے۔ آس ڳیا سی۔ ݙو، ترے راہندے پن، ترے۔ کیڑھا، کیڑھا؟ اے، اے، اے۔ تھوڑا بانساں تے ہی بݨاؤ نا، تھوڑا کم چلے۔ بس ساݙا فارم چینج تھیندا پئے۔ ہوسی کونا بچے۔ بچے کونا ہوسن، ٻئی شے ہوسی۔ بکریاں۔ بریڈنگ سیزن، بریڈنگ والی شئیاں ہوسن۔ Horse, horse. Horse, horse. اچھا۔ او کیوں؟ ڈاکٹر صاحب آئے۔ سیم انویسٹمنٹ تے سیم پرافٹ ہے، ہکو جیہاں۔ او اے پیتی کھڑا ہے۔ ببو۔ کالا ہے، کالا، کالا، کالا۔ بچہ ہے نا، بچہ، انکل کا نا، انکل۔ یہ نا۔ آخری نہیں۔ میرے سائیں تھی وہ۔ اوئے ملک دے نال تھی کرو دے۔ پکڑ وار چپل رونا جوڑا گھندے نے وی آئی پی۔ دیکھو۔ اے اچھا جوڑا۔ پرانی بابا، نویں چپل ہݨ دی جیسے بس۔ انکل کا نا، انکل۔ توں چینج نہ کر سڳدا، پلاسٹک والے بوٹ چ پاویں ہا۔ اے دیکھ، اے دیکھ، اے دیکھ۔ خبر ہو؟ بس۔ نہیں، بس اتنا آرام ہے۔ ٹھیک کو نہیں رہنا، لگے بولے۔ نہیں رہنا۔ اے، اے، اے کیتا ہے؟ جکا بھی دکھائے تھی میں۔ ہیں؟ ہلا۔ ہݨ منجیاں دی واری ہے۔ کوئی وان چلا رہا، چلا رہا۔ کیا ڳالھ ہے یار، کیوں کاوڑا؟ جی، مطلب اݙ ونڄے۔ اچھا۔ بس ٹھیک ہے، بس ٹھیک۔ انہاں دی ڈوز گھٹاوݨی۔ انہاں کوں بیوی لا۔ بس، بس۔ تھانوں تاں بانس ٹی ڈاند۔ اس تے آ پہلے واپس کراں۔ نودی ڈوز بھری۔ ارونا، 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 دوائی۔ دوائی ویڈیو نے، اوئے، ارونا۔ پکڑ، پکڑ، انہیں بڑا ویڈیو۔ انہیں بڑا۔ بڑا میں۔ پکڑ، پکڑ، پکڑ۔ او گھنا دوائی ہے۔ دھیان کرے سنگ مارا۔ اس کوں تاں ٻہوں زیادہ بھر کے نہیں سٹیندا پیا۔ نہیں، وݙا ݙوندا تاں ہݨ تھیے۔ اوئے بھائی، زیادہ نہ ݙیو، زکو متاں لڳا ونڄے۔ میں تاں یار زیادہ ہے۔ اے 3.5 مݨ دا ہوسی۔ ترے تاں تھیسی۔ انا بچا پچھاں۔ بھائی، کسے کوں ݙیوݨی ہے؟ انا تیکوں کیڑاں والی دوائی ݙیوں؟ ہیں؟ پیٹ دی صفائی والی ہے۔ اے پنجاہ پنجاہ ݙو ݙیوݨی ہے۔ ٹکر نہیں سکی تھا۔ اے جھوٹے دا خیال رکھ، وچھا نہیں مریندا، جھوٹا مریندا۔ اݙو قلعے چڑھے۔ اساں جٹاں دا لڳا رہندا نے شغل۔ کتھاں ہدایت اللہ؟ لیبر دا۔ اچھا۔ تے سودے شودے نے ساں۔ ہاں۔ انہاں کمانداں دے وچ راہندے پئے۔ اچھا۔ ہاں۔ لیبر خرچہ ٻہوں کریندی پئی ہے۔ ہاں، خرچہ تاں کریندی۔ دا ملکاں دا روح ہائی پئی۔ ہاں، ملک آ ویندے اتھاں ہی راہوین۔ نہیں، ملک نہیں۔ ترپال ہی لوڑ آئے، ترپال۔ اچھا، انہاں ڳنے کیوں لیٹ کیتے نے؟ ہاں۔ ڳنے لیبر دی وجہ تے تھین تے لیبر آئی اوکھی۔ ہاں۔ انہاں کے کوئی دیوارا صبر کرو، بس ٻہوں لیٹ تھی ڳئی۔ اور پچھے نخرے کریندے نے اوہے، انہاں دا حق وت بݨدا ہی نہیں۔ انہاں دا حق ہی نہیں بݨدا، بالکل۔ انہاں شاید ڄاݨ کے لیٹ اس ڳلوں کیتی۔ دوستو، اے ہن سارے جٹاں دے شغل، ٹھیک ہے؟ اے ساݙیاں محنتاں ہن، اے اساں اپݨے چوکھراں دے جناب اساں کریندے پئے ڈیورمنگ۔ تے اے کیڑے مار دوائیاں ہن، انہاں نال تھی ویسی صفائی۔ صفائی تھی ویسی۔ اورے، اورے گھنا ہوا پمپ گھنا، پمپ۔ او پمپ، پمپ دوائی۔ اچھا، ٹھیک ہے۔ اوئے، پچھاں ہٹا، پچھاں، انا پچھاں۔ صفائی تھیسی نا پیٹ دی، پچھے خوراک جیڑھی لیسوں تے وزن کریسن۔ تاں ٻاہر دا تہاکوں تھوڑا جیہا ماحول۔ اے اس کھرکی کوں ڈیورمنگ کرائے۔ آہا ہا ہا ہا۔ تہاکوں نویں شے ݙکھاؤں۔ فوکس۔ اے فوکس۔ اے کیڑھی نسل the bird ہے؟ چیک کرو۔ آؤ اے، آؤ ویڈیو بݨاؤں تہاݙی۔ آ، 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 آ۔ انہاں کوں اتنا شوق ہے ویڈیو بݨاوݨ دی۔ ٻہوں۔ آؤ، آؤ، آؤ۔ اچھا، تہاکوں واہ لواں پئی ڳالھ۔ او تیری۔ مالا، مالا نا۔ میں ڈیورمنگ کرا کے نا پچھے بعد جیڑھا ماحول ہوسی نا، کہ میں تہاکوں ویڈیو ݙکھانا، انجوائے کرانا تھوڑا ماحول۔ او آ۔ اے ہے جی ڈیورمنگ۔ ڈیورمنگ تے اونویں تے ساݙے 30 چوکھر ہن، لیکن ڈیورمنگ ساݙی تھئی ہے تقریباً 10، 12 دی۔ تے ساݙا 30 چوکھراں the total خرچہ جیڑھا ہے نا، او تاں زیادہ ہے، تے ہک بوتل 2500 کہ 3000 دی پئی ہے۔ 30 چوکھر ہن ملے کو، تیرے گھٹ ہن۔ ہیں؟ تیرے چوکھر گھٹ ہن، 23 چوکھر ہن۔ کتنے؟ 30 لائی کھڑے۔ میں تاں ڳݨے کون ہن یار۔ 23، 24 چوکھر ہن۔ 24 چوکھر ہن، 24۔ میرا ہک ݙو رکھݨے کھڑے نے، انہاں کوں کراواں نا چا۔ بہرحال انہاں او ٹوݨے کیتی کھڑے ہوسن، ٹھیک ہے۔ تے بہرحال 23، 2400 روپے دی ہک بوتل آئی ہے۔ اورے، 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 بوتل ݙکھاؤں انہاں کوں، اورے۔ السلام علیکم دوستو۔ اے میں تاں 24، 2500 روپے دی آئی ہے۔ ایسے دی کتنا دی آئی؟ 2300 دی۔ اے 100، 200 دا اے آئی۔ اے جیڑھا ہے نا، اے مشین مہانگی آئی، اے ٻاہر اساں 4200 روپے دی گھدی آئی۔ تے اے پوری زندگی ڈھیک ہے، ٹھیک ہے، اس کوں۔ ہاں، ہاں۔ نہ، نہ۔ ٹھیک ہے۔ ملسوں نویں ولاگ اچ، اللہ حافظ۔ اللہ حافظ، نماز پڑھݨی ہے۔ ہاں۔ ہاں۔ اے اڄ والی ڈیورمنگ والا ولاگ آئی۔ میکوں ݙکھا، جکا بند کر، میکوں ݙکھا۔ تاں ملسوں نویں ولاگ اچ، ݙکھا۔ کیویں بݨے، کوڑ ہے سچ ہے؟ توں آکھ ݙیکھاں۔ نویں ولاگ اچ ملسوں۔ اے ݙیکھ، ݙکھا بچے کیویں۔ ݙیکھ، اپݨے واقعی توں گھن چاندے۔ میں